تے اس ویلے بالکل اساں چوکا نے سینٹر وچ موجود ہاں۔ اتھوں جیہڑی روڈ جانی جی انکر والی سائیڈ جانی ہے، ادھر جانی ہے جی بلتھی والی سائیڈ، تے ادھر ہی اگے جانی ہے جی خادم آباد بازار والی سائیڈ۔ یا اللہ پاک ذات اپنے حبیب کے صدقے سے چودھری اظہر صادق صاحب یہ جو تعمیرات کے کام کرا رہے ہیں، یا اللہ اس میں دن دگنی اور رات چگنی ترقی عطا فرما۔ تے لاگت جیہڑی ہے نا اس پر 11 ملین، تقریباً 12 ملین ہی ہے۔ اظہر صادق صاحب نے جناب اساں شکریہ ادا کرنے آں جنہاں روڈ خادم آباد جنہاں نے پکی کرائی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی۔ تے اس ویلے جا میں موجود ہاں جی، تساں تکو اور پچھاں نو جی کیڑا بازار ہے جی۔ بالکل اس ویلے میں موجود ہاں جی اپنے خادم آباد نے ایریے وچ، اپنے خادم آباد بازار۔ ماشاءاللہ تساں اج نا موسم تکو جی، موسم جیہڑا ہے جی اج صحیح صاف ستھرا ہے، صحیح چمکی رہیا۔ دھپ جیہڑی ہے جی اج صحیح دورا دورا تک جائی رہی ہے، کیونکہ موسم جیہڑا ہے جی اج صحیح صاف ہے۔ ذرا دھپ جیہڑی پیسی نا جی او وی صحیح پیسی ہے، تے بندے نی اج صحیح بس ہوسی ہے، پسینہ وی صحیح نکلسی ہے۔ تے باقی اگر تساں کی بازار نا ویو چیک کراں جی، بازار اس ویلے صحیح گرم ہویا ہوا ہے، تے عوام جیہڑی ہے جی او شاپنگ وغیرہ کرنے واسطے آئی رہی ہے، تے کچھ عوام ادھر کھلتی وی ہے۔ تے اے ساڑے کول نہیں اچھنے، دور دور ہی نسنے ہمیشہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام راشد صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ نا شکر۔ اساں سدا ملیا سی، تے اساں آیا سی اتھے، چلو دعا خیر ہوسی تے چلو دعا منگی جاؤ۔ کیسا سدا ملیا؟ او جناب روڈا نی یار، روڈا نی کوئی بنیاد، سنگ بنیاد رکھسن۔ اچھا۔ تے گھروں اطلاع ملی سی تے سنیا سی روڈ پکا ہوئی رہیا۔ کیڑی روڈ؟ جناب اساں خصوصی یہ گل کرنے چاہنے آں کہ اظہر صادق صاحب نے جناب اساں شکریہ ادا کرنے آں جنہاں روڈ خادم آباد جنہاں نے پکی کرائی۔ اے کیڑی روڈ نا اج افتتاح ہوئی رہیا؟ اظہار کرنے آں جناب۔ کیڑی روڈ نا افتتاح ہوئی رہیا اج؟ یہ جناب خادم آباد پیراں بل جیہڑے اج پیراں بل جیہڑے روڈ جانی ہے، اس طرح افتتاح ہوسی۔ اے توڑ گنچوڑا تک جاسی ہے؟ گنچوڑ جیاں جاسی بالکل، ہاں۔ اے کنکریٹ نی بنی رہی ہے؟ اے بلکہ انکر پوری ہے نا، پوری انکر جو تے بنی گئی تے تھوڑی رہنی ہے، مکمل اج ہوئی جاسی۔ مطلب کہ فیز 1 جیہڑا سی او پہلو بنی گیا، تے فیز 2 جیہڑا ہے نا، اس نی اوپننگ ہوئی رہی ہے۔ یہ گل ہے۔ کہ اظہر صاحب وی ایسے نہیں یا؟ اظہر صادق ایسے نا خود۔ ٹھیک ہے، تو کیا دیری ہے؟ جی؟ کیا دیری ہے ہن؟ ویسے اچھنے پے۔ اچھا، اچھنے پے۔ ہور کچھ ٹائم بیٹھا ہوا سو نا، تکی کنے تساں۔ ذرا عوام تائیں کھلتی ہے، انہاں نے استقبال مانیا۔ اے عوام جیہڑی کھلتی ہے پار، انہاں نے استقبال مانی کھلتی ہے۔ ہاں، بالکل۔ تے باقی ہن جلنے آں جی، جتھے فیتا شیتا کرسن، تساں تختی دسنے آں، عوام اتھے کافی کھلتی ہے جی کہ اظہر صاحب اچھن تاں انہاں استقبال والا کیتا جا، نال اتھے جیہڑا ہے جی بندوبست او ڈھولاں نا وی آیا، تختی لگی ہوئی۔ اے جیہڑی لنک روڈ جائی رہی ہے جی خادم آباد سوں انکر گنچور، تے لاگت جیہڑی ہے نا اس پر 11 ملین، تقریباً 12 ملین ہی ہے، کیونکہ 900 کچھ ہے۔ تے لمبائی جیہڑی ہے اس نی، او ہے جی 1 کلومیٹر، یعنی کہ اتھوں خادم آباد چوکا سے شروع ہوسی ہے تے توڑ جاسی ہے جی گنچور بند تک۔ تے افتتاح جیہڑا اس طرح ہے جی 2 تاریخ نے، تے اے ہن اچھن اظہر صاحب تے پھر او افتتاح کرسن۔ اے تختی جیہڑی ہے ماشاءاللہ انہاں صحیح خوبصورت سجائی ہے۔ اے جیہڑی ہے جی عمر فاروق چوک وچ تختی لگی ہے، اس سینٹر وچ۔ اے آلموسٹ پورا چوک ہی ہے جی۔ تساں تکنے سو اتھوں جیہڑی روڈ جانی جی انکر والی سائیڈ جانی ہے، ادھر جانی ہے جی بلتھی والی سائیڈ، تے ادھر ہی اگے جانی ہے جی خادم آباد بازار والی سائیڈ۔ تے اس ویلے بالکل اساں چوکا نے سینٹر وچ موجود ہاں، تے عوام وی اتھے آئی رہی ہے۔ تے اے ساڑے انکل ہوری آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے ماڑے انکل نا؟ جی۔ کیا نام ہے ماڑے انکل؟ چوہدری محمد صادق۔ کیہڑی جا سوں؟ ڈھیری تو۔ تے کدھر آئے ہو اج؟ اساں تے اج بازار ہی آئے۔ اچھا، بازار آئے ہو۔ تے تساں اگے تکیا رش لگا ہوا ہے۔ ہاں۔ اج اظہر صاحب آئی رہے۔ اظہر صاحب آئی رہے۔ او فیتا وغیرہ کرسن، ایک لنک روڈ بنی رہی ہے انکر نی۔ اس واسطے میں چلو تکی چھوڑی۔ سے پتہ سی ہے؟ پتہ۔ خبراں پہلے ہی ہونیاں، سب پوچھ رہے ہیں۔ پتہ ہے۔ اور سناؤ، ساڑی روڈ کتھا تک پہنچی ہے؟ ظاہر ہے، تھوڑی جی پہنچی۔ تھوڑی پہنچی ہے، بند ہوئی گئی؟ بند ہوئی۔ کیا وجہ بنے؟ گڈی کون پائی، آئی سی۔ کون پتہ سی؟ ہاں؟ لک نہیں آئی، کیا آیا؟ لک ہی نہیں آئی نا۔ یہ بارشاں کی وجہ سے نہیں آئی یا؟ کیا پتہ کس وجہ سے نہیں ہوئی۔ معلومات نہیں کیتی سو؟ شروع کیتی نہیں، بس بند ہوئی۔ معلومات نہیں کیتی سو؟ چلو جی، وچ کوئی بارشاں نے دیہاڑے پے سن، اس نی وجہ سے مے بی کہ لک نہیں آئی ہے، تے ہن چلو تپنی دھپ ہے، مطلب اج کوئی آئی جا لک، حالات تاں کون دسنے۔ ہن ظاہر ہے کم جیڑا ہے جی، او کلوز ہونا پیا عیدی نا، تاں پھر حالات جیڑے جانے پے نا جی، او عید سوں بعد نہیں جانے پے۔ اساں جلنے آں جی عوام علاقہ کول وی۔ یہ خادم آباد نی عوام علاقہ کچھ بیٹھی ہے تے کچھ کھلتی وی ہے۔ جنہاں زیادہ پیسے آ جانا کھلی گئی، تے جنہاں دے وے پڑے ہونا تے او بیٹھی وی ہے۔ السلام علیکم۔ السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم۔ ہاں جی، ٹھیکیدار صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، اپنا۔ صحت ٹھیک ہے؟ شکر اللہ۔ کدھر بیٹھے ہوئے اج بازاراں نے چوکے وچ؟ بس جی، آئی گئے ہیں بھائی صاحب۔ ہاں۔ تے انہاں شکر گزار آں اساں کہ کوئی روڈ شوڈ ساری بنوائی نہیں۔ سو جڑے بہی گئے، خطرناک بہی گئے ہو۔ تے پیر نہیں، گوجے ہتھ ماریا سی ہے۔ انہاں ہتھ ماریا سی ہے گوجے چ۔ آخیا بھائی، انہاں نا شکر گزار آں، اظہر صادق صاحب انہاں نے یہ ساری روڈ بنوائی رہے، انہاں نی بڑی مہربانی۔ اے کہ چلو، ہن ٹائر پنچر نہیں ہونا، جا کے روز جانا سی۔ کل نا ٹائر پنچر ہویا وا تے کونی پنچر ہی کون لگا وا۔ ہن ساں روڈ بننا تے پھر؟ پھر پنچر لواساں۔ فی الحال پیدل ہی ہو؟ جی، جی۔ اے جہازاں کوئی بندوبست کرو جی۔ جی، بالکل۔ جہازاں کوئی بندوبست کرو۔ ذرا گنچور نی عوام پریشان ہونی ہے۔ جی، جی، ہاں۔ نہ، نہ، کوئی پریشانی نہیں، اللہ کرسی، چلو بنی جاسی، اظہر صادق صاحب۔ میں نے چھتا کوئی جہاز لواؤ، سا جہازا بہن تو عوام ڈائریکٹ خادم آباد لینڈ ہوئی جائے۔ بالکل۔ اے پاپا جڑے نا جی، تھوڑے زیادہ خوش لگنے۔ السلام علیکم۔ السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، اللہ۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ اج کدھر کھلتے ہوئے ہو؟ اے بس اظہر صادق بن آئی ہے۔ ایویں کھلتے ہوئے ہو؟ ہاں، ہاں۔ ایویں اظہر صاحب آئے جی۔ اظہر صاحب کہتا کہ کون تکے؟ ہاں، تکے ہوئے نا۔ انہاں اظہر صاحب بھی تکے جی، پھر بھی خادم آباد چوکا چ آئی گئے، انہیں تکنے سے ذرا خوش نصیبی ہے انہاں نی۔ اے پاپا ہور آئی گئے انہاں کی تکنے واسطے۔ ماشاءاللہ۔ بس جی، اے لوکاں نوں بے وفائیاں نوں نا۔ بے وفائیاں یا وفا ہے انہاں نال، پیار ہے انہاں نال۔ اے پیار ہے انہاں نال تاں آئے اتھے۔ تو باقی اساں تک جی ساڑے پاپا ڈھول چائی تے فل فارم ہی کھلتے، بہنے بھی نہیں ہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ شکر الحمدللہ، فٹ۔ کدھر آئے ہو سو؟ ادھر آئے جی، تساں آئے ہو۔ میں تو ہنے ہی تھئی جانا۔ تساں بھی اپنا جگاڑ لاؤن آئے ہو، اساں بھی اپنا جگاڑ لاؤن آئے ہو۔ واہ جی واہ، رونقاں لگیاں تساں تکو، ایسا خوشی، لوکاں کٹاں کرائیاں تے ہائے ہائے، بال بھی کالے کرائی اوڑے نے۔ بال کالے کرنا۔ سوہنا کرایا تا یار۔ کیا دیری ہے بانے؟ کیا بات؟ آئی گئے خیری موڑا جتے ہن۔ خیری موڑے چ آئی گئے۔ تے کیا خادم آباد نہیں جا پہنچے؟ اجے نہیں پہنچے۔ کتنی ایک دیر لگ جاسی؟ بندے دے کٹھے ہونے، پھر ٹائم لگنا۔ اچھا، بندے کٹھے کری تے ایسا نا۔ پھر اس کا مطلب گھنٹہ اتھے ہی ہے۔ نہ، 10:30 نہ ہو گیا، ٹائم ہو گیا۔ 10:30 ہوئی گئے۔ بس میرا لے۔ چلو اے جی، ہن اساں ہن انتظار کرنے آں، اظہر صاحب اچھن، فیتا کٹنا تے نال روڈ نا افتتاح شروع ہویا تے روڈ بننا تے عوام خاص کر گنچورا نی جیڑی ہے جی، او نسو نس جائے، ادھروں ریت نال نکلے تے میں نا تاں گھر جیڑا فل ماحول بننا ہے ریتو والا۔ روڈ جوڑا ہوا، روڈ جوڑا ہوا۔ صحیح زمین کا پار۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ فضل دا مخدا۔ کیا بائی رہے ہو نا جی؟ بلتی شروع، پھر خادم آباد پر روڈ بھی مضبوط جڑ سی۔ اوئے، بلتی نہیں جانی، انکر جاسی ہے۔ مہربانی دا۔ انکر جاسی ہے۔ انکر او بلتی چھوڑیا بسی۔ او بلتی نہیں آنے، بند ہوئی گئی ہے۔ بلتی دا او انکر۔ انہاں جا سنو منہ تکیا، روڈ ہی اتھے ہی بند ہوئی گئی ہے۔ سارا جدھر جانا، پھٹے پھٹے، گڈی نہ پنچر ہونا پھر، نال موٹر سائیکل پنچر ہو جانا۔ تاں اج تساں آئے ہو تاں اے نہ ہوئے کم بند ہی ہوئی جائے۔ نہ، نہ، انشاءاللہ نہیں بند ہونا۔ ہاں، ہاں۔ آ جاسی۔ آ جاسی ہے؟ انشاءاللہ۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ خوشخبری سنائی رہا عوامی۔ ہاں، دسیا سی، کوشش کرنا۔ لو جی، خان صاحب نے خوشخبری سنائی رہا کہ روڈ جیڑی ہے جی، توڑ لگسی ہے، بلتی روڈ حل نہیں ہونگی کہ اتھے ہی کھلی جاسی ہے کیا دیہاڑی۔ جی بھائی، دسو فائنلی ہن کی حاصلات ہوئے، جس طرح کہ اظہر صاحب لگے تھے جی، خادم آباد گروپ آئی رہا ہے، ڈھولاں باجیاں نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ آئی جاؤ چیئرمین جی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بسم اللہ کرو۔ جی۔ دعا کرو۔ چلو، سدھی کری گئے سارے۔ آؤ جی، دعا منگو۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه وصل على جميع الأنبياء والمرسلين وعلى كل ملائكة المقربين وعلى عباد الله الصالحين. آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. آمین۔ یا اللہ پاک ذات اپنے حبیب کے صدقے سے چوہدری اظہر صادق صاحب یہ جو تعمیرات کے کام کرا رہے ہیں، یا اللہ اس میں دن دگنی اور رات چگنی ترقی عطا فرما۔ آمین۔ یا اللہ چوہدری اظہر صادق صاحب کو سلامت رکھنا، ان کو صحت یاب رکھنا، ان کی زندگی میں برکتیں عطا فرما۔ آمین۔ یا اللہ اپنے حبیب کے صدقے سے ان کی عمر دراز فرما۔ آمین۔ یا اللہ پاک ذات جتنے بھی باقی کام ہیں، یا اللہ ان کو ہمت اور توفیق عطا فرمانا کہ ساری ڈڈیال کے اچھی طرح کام ہو جائے۔ یا اللہ اپنے حبیب کے صدقے سے ہماری دعاؤں کو، ہماری التجاؤں کو اپنی بارگاہ میں قبول اور منظور فرما۔ آمین۔ چوہدری اظہر صادق صاحب کے حال پر رحم فرما۔ آمین۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے جی؟ ہاں، نہ کوئی چھکن دیو۔ آئے دو۔ اچھا، پہلے تو ہن آئے نا، ہاں، ہن آئے نا۔ فائنلی روڈ نا افتتاح وغیرہ ہوئی گیا جی۔ ہن اظہر صادق صاحب عوام علاقہ نال ملی رہے، تے نال ہی ہن جاسن جی اگے گڈی جیہڑی ہے جی انہاں نی او کھلتی ہے۔ تے ماڑے دوستو فائنلی روڈ نا افتتاح وغیرہ ہوئی گیا۔ اجے اساں تکنے سو عوام جیہڑی ہے جو اتھے ہی اگے اظہر صادق صاحب جیہڑے ہیں جو او اجے اتھے ہی ہے، گئے نہیں ہے۔ او عوام علاقہ نال ملاقات کری رہے، ساریاں ملاقاتاں وغیرہ ختم ہوسن تے پھر جاسن۔ تے باقی اساں تکنے سو جی خادم آباد بازارے رش، رش نی صورت حال، گڈیاں جیہڑیاں ہیں جو ہن عوام موڑی رہی ہے کیونکہ اگے جیہڑا ہے جو روڈ بلاک ہے۔ اے ماشاءاللہ پاپا ہور جیہڑے ہیں جو او وی ہن گڈی کی ٹرن گھنی رہے، تاکہ اساں تکنے سو گڈیاں جیہڑیاں ہیں جو او وی مڑی رہی ہیں۔ تے اساں وی ہن اتھوں مڑنے کہ ٹائم زیادہ ہونا پیا، پسینہ نکلنا پیا، تے کم ہویا وا دوا، کیاں کہ پانی جا پیتا سی نا جی، او ہن نکلن گیا۔ تے باقی ہن جلساں گھر، تے اگر ویڈیو دوران کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی ہے تے معاف کرے، تے بہت جلد ساڑی خدمت نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔